کیا بانے ہو، ریت نکلسی؟ ریت نکلسی ہن جی، اے کڈی تے آندی تکو نا۔ اچھا، اے کتھا ہے آلا؟ اے ریت پئی ہوئی تکو۔ اچھا، اچھا، اچھا۔ اے تساں کڈی؟ اے میں اتھوں کڈی تے آندی۔ اچھا، اچھا، تو مل کتنا ک ہے؟ ہوسی کوئی فٹ، 1.5 فٹ ہونا۔ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو کنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے میں امید کرنا ہے کہ ماڑے تکنے والے سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تے تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج میں موجود ہاں اپنے انہاں بھائیاں نال، چھترو دریا، جتھے ریت نکلنی ہونی سی سابقہ، اساں اس جگہ پر موجود ہاں۔ اتھے پہلے تے پانی چڑھیا سی، اساں ایک دو ویڈیو تساں پہلے شیئر کیتیاں سے۔ تے ہن اس طریقے نال اے ہویا کہ او پانی سارا ہی لئی گیا، جس جگہ ریت نکلنی ہونی سی، او بیلا وی نکلی گیا۔ تے تساں تکی سکنے ہو، اے بیلا ادھر موجود ہے، اس جگہ تو ریت نکلنی ہے۔ تو باقی اے آ کہ مل شل وی اگر تکیا جائے تو او وی اتنا زیادہ، بہت زیادہ گلا کونی، سکا ہوا ہی آ۔ تے امید اے کیتی جائی سکنی کہ ریت نکلسی۔ اگر بر وقت عمل کیتا جائے، ہن اتھے بکلیناں لائی اوڑن تے مل شل چان تے راہ بنان، تے امید ہے کہ ریت نکلسی اتھے۔ تے باقی اے آ کہ مل جتھے تک تکیا جائے، مل کوئی تھوڑا ہی پیا وا، نیچے ریت ہے آ۔ تے باقی چلو تھوڑا جہا تساں کی ویو کرانے آں۔ ناظرین، تکی سکنے ہو کہ تھوڑی جی ریت اے پئی وی، جیڑی توں اے بیلے وچوں کڈی سی کل۔ تے تساں تکو کہ ریت ماشاءاللہ بڑی زبردست ہے۔ نہ اتنی موٹی ہے تے نہ اتنی پتلی ہے۔ تے ریت وی زبردست ہے۔ اگر بر وقت عمل کیتا جائے تے ریت کافی ساری اتھوں کڈی جائی سکنی۔ اے بیلا تساں تکی سکنے ہو بن، اے سارا نکتا وا۔ تے اس نے ہٹھ کوئی مل آیا اپر، تقریباً کوئی فٹ ہوسی، بہت زیادہ ہویا تے اس تو نیچے جیڑا تے ریت آیا۔ یہ ساری تقریباً ریت ہے۔ تے پانی کھار لانے تو پہلے پہلے اگر بر وقت عمل کیتا جائے تے ریت وافر مقدار چ اس تو کڈی جائی سکنی۔ اے تساں تکی سکنے ہو سابقہ راہ آ۔ تے اتنا زیادہ اس نے پر مل نیلا وی کونی۔ باقی اے آ کہ انشاءاللہ ریت نکلسی، ریت ہے وی ہے۔ پانی کافی سارا بن ہے، او تکی سکنے ہو کہ بہت سارا بیلا، او کافی اگے تک نکتا وا۔ تے پانی او کافی پرے آ، تے اتنی کھار وی کونی لانا پیا۔ تے امید کیتی جائی سکنی کہ بیلا کچھ ٹائم واسطے رہسی۔ ہاں جی لقمان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ نا شکر۔ کیا بانے ہو، ریت نکلسی؟ ریت نکلسی ہن جی، اے کڈی تے آندی تکو نا۔ اچھا، اے کتھا ہے آلا؟ اے ریت پئی ہوئی تکو۔ اچھا، اچھا، اچھا۔ اے تساں کڈی؟ اے میں اتھوں کڈی تے آندی۔ اچھا، اچھا، تو مل کتنا ک ہے؟ ہوسی کوئی فٹ، 1.5 فٹ ہونا چاہیے۔ اچھا، فٹ، 1.5 فٹ مل ہے۔ ہاں۔ تو باقی ریت کہہ نے ہو، ٹھیک ہے؟ ریت چنگی ہے۔ ریت چنگی ہے۔ پلستر تے چنگی ہے تے لینٹر شینٹر باؤ اس نے تے چنگی ہے۔ ٹھیک، ٹھیک۔ زبردست، زبردست جناب۔ اچھا، اے ریت ہے؟ ہاں، چنگی ریت ہے۔ ٹھیک۔ صاف ریت ہے، اس میں ملی ہونی اتنی ہونی۔ صحیح۔ ناظرین و سامعین، ساڑے کول موجود ہے بھائی عرفان صاحب، اساں انہاں نی رائے جانساں۔ ہاں جی عرفان صاحب۔ ہاں جی۔ کیا تساں نی رائے آ، ریت نکلسی؟ جی جی، ضرور۔ اچھا، تے ہور کیا کوئی پیغام دینا چاہسو جیڑے کوئی ریت کڈنے آلے انہاں واسطے؟ پیغام ایہہ دینا چاہنے آں کہ اتھے اچھن، ریت تکن، ریت کافی بہتر لگنی پی، صاف ستھری ہے۔ صحیح۔ پلستر واسطے ٹھیک ہے، باقی وی چنائی شائی جے کرو تو ہاں جی، آؤ تے اساں تکی ہے جی، ریت تے ماشاءاللہ صحیح ہے۔ کوئی مٹی دھوڑ نہیں جی، بالکل صاف ریت ہے۔ ٹھیک، زبردست ہوئی گیا۔ اے امید نہیں سی کیتی جانی جی کہ اتھے ریت نکلسی۔ جس طریقے نال پانی پہلے چڑھیا یا ہے سی، میں ایک دو ویڈیو تساں اگے شیئر کیتیاں سے، اس نے باوجود اگر ہن تکیا جائے تے اے اساں ایک غنیمت سمجھنی چاہینی، بر وقت اساں عمل کرنا چاہینا۔ تے اگر ریت نکلسی تے چلو تکو ساڑے واسطے بہتر ہے، کیونکہ اس لے بڑی مہنگی ہے۔ جدوں اے وافر مقدار ہی ساڑے کول موجود ہوسی تے سست پائی ہوسی، اساں سستی لبھی جاسی۔ ہن اساں کافی مہنگی، 9000، 10,000 تک وی 1.5 سینکڑا ملنی پئی۔ اے اوہی ریت ہے جیہڑی اج توں 1، 2 سال پہلے 1000، 1500 وچ ملنی سی۔ اس نی اصل وجہ ایہہ سی کہ اس لے ریت نکتی سی، ٹھیک ہے۔ تے اس توں بعد 2، 3 سال ہوئی گئے کہ ریت کونی نکتی، جس نی وجہ توں اک تے ریت نی قلت ہوئی گئی۔ قلت ہونے نی وجہ توں کیا ہے کہ ریت مہنگی ہوئی گئی، جیہڑی کہ اوہی 1000، 1500 والی ریت اساں کی 9000، 10,000 تک وی ٹرالی ملنی پئی۔ اگر ریت اساں بر وقت اس نے پر عمل کری تے ریت کڈھی گھناں ساڑے واسطے بہت سارا، تقریباً ساریاں واسطے بہتر ہے کہ جدوں وافر مقدار وچ ہوسی تے ریت سستی ہوئی جاسی۔ اے جناب، کیا وجہ، کوئی مال چیک کری رہے ہو کیا، کتنا کا؟ یہ چیک کرنے آں پئے جی۔ اچھا، اچھا۔ ریت سے کوئی راہ بنسی نہیں بننا۔ ہاں جی، تکو جی، ساڑے کول پیمانہ بڑا زبردست بھائی ہوراں استعمال کیتا۔ بٹا ماری تے انہاں چیک کیتا کہ مل کتنا ک ہے، راہ بنانے واسطے اساں مشکل ہوسی یا آسانی ہوسی۔ انہاں اس پیمانے کی استعمال کیتا تے تقریباً بٹا تساں تکی سکنے ہو، ہالے وی نظر اچھنا پیا، او سارا نہیں کھبا۔ تے بڑا زبردست انہاں پیمانہ استعمال کیتا۔ تے او سابقہ راہ آ، جتھے پہلے انہاں راہ بنانے ہونے سے ریتو واسطے، ریت کڈنے واسطے جیہڑا راہ بنانے سے، تے اے او جگہ آ۔ تے کیا بانے ہو جی؟ راہ بنانے کوئی دقت ہوسی یا؟ راہ تقریباً اے اگے بننا رہیا راہ۔ تقریباً اے بنتا وا۔ اچھا۔ تے ہن جے راہ تساں بنسی نا جیہڑا، صحیح۔ اس نے آسانی ہوسی۔ اچھا، اچھا، اس نے واسطے آسانی ہوئی جاسی، جس طرح تساں کہ بٹا ماری چیک کیتا۔ چیک کیتا، کیونکہ پہلے وی راہ بنتا رہیا۔ اچھا، اچھا، ویسے پیمانہ تساں بڑا زبردست رکھیا وا۔ ہاں۔ ٹھیک۔ خان صاحب، تو اور کیا پیغام دینا چاہسو؟ عوام کی پیغام دینا چاہنے آں کہ اتھے اچھن، اتھے دو قسم نی ریت نکلی رہی۔ ٹھیک ہے۔ اک تے اے ہوئی گئی جیہڑی ڈیم نی، جیہڑی ڈیم نے وچوں نکلنی پئی۔ صحیح ہے، جیہڑا بیلا نکتا، بیلے نی بانے ہو۔ جی۔ ٹھیک ہے۔ اک او دوئی ہے جیہڑی پر کھنو تے نکلنی جیہڑا نا، مٹرنگی جی ہونی۔ ٹھیک ہے۔ او وی ریت چنائی واسطے کافی بہتر ہے۔ صحیح۔ جی۔ ٹھیک۔ تے ناظرین، انہاں نا کہنا اے آ کہ اک تے بیلے آلی ریت ہے، تے اس توں علاوہ اک پڑاں آلی ریت وی ہے، لیکن اس نا تھوڑا جہا مسئلہ اے آ کہ تساں پار تکی سکنے ہو، پڑ شڑ موجود ہے۔ او چلو پانی چڑھیا ہووے تے تاں ہی بندہ آنی سکنا، تے لیکن ہن جیہڑا ساڑے کول بینیفٹ ہے، او اے آ کہ بیلا نکلی گیا تے اس نے وچ اساں ریت کڈنی چاہینی۔ ناظرین، تساں تکیا کہ اساں تساں کی بیلا وی دسیا، اس توں بعد کچھ جیہڑی او بھائی ہور ریت کڈی سی نا، او وی تساں کی دسی کہ ریت ماشاءاللہ ٹھیک ہے۔ تے باقی اے آ کہ ہن اساں کی دیو اجازت، اساں ملساں اک نئی ویڈیو نال۔ اللہ حافظ۔